سلام دوستان عزیز، انشاءالله که جور باشین، سلامت باشین، ده هر جایی که استین. شمو ره باز ده یک ویدیوی دیگه خوش آمدید موگم. امروز گفتم ویدیوی خانه خو بیگرم، برای شمو شیر کنم، چرا که بعض از خوارای ما ریکوست کدد که هر تایم خانه خو ره سیټینگ کدین ضرور ویدیوی شیر کن. امروز فاینلی دیگه ما تایم منیج کدم تا بیتنم پورا خانه ره ویدیوش بیگرم اور کد شمو شیر کنم. موم دیگه ده اپارتمنت زندگی مونی. اپارتمنت از موم دو کمره دره، یک کیچن، دیگه یک چینجینگ روم استه اور باتروم استه. بس بیڈروم شی کم ریزه استه، دیگه سالون شی کلان استه، کیچن شی ام خوبه دیگه. بس از دروازه برو کی درون موشی، دست راست یک دنه چینجینگ روم دره. ده اینجی تقریبا ما تمام کالاها ره امینجی ایشتم دیگه. اینی هم استه یک واردروب، یک الماری دیگه. امونایش که زیاد ضروری نیسته، ما منی واردروب ایشتم دیگه. زیادتریای شی ره اینجی هنگ کدم، یعنی اوزو کدم دیگه. از اینجی که بدر موشی، روی ده روی باتروم مو استه، یعنی که از دروازه برو دست راست چینجینگ روم استه، دست چپ باتروم استه. ای هم استه باتروم مو دیگه. دان دروازه شی ما یک دنه باسکت ایشته بودم از خاطر کالای ناشته دیگه. یالم ما ای طرفی سالون. دانی کلکین ام دیگه ما دو دنه گلدان ایشتم. ای ره ام یک کم دریز که ایشتم از خاطر که اگر اوش آدم نشنه دیگه دانی آل چپه مونه یا که خاک شی موخوره. لیکن مو زیاد کوشش مونی دیگه که چپه ام نکنه یا که خاک شی ام نخوره. ما البته گلی نقلی توخ کده بودم، گفتم اگو دنه نقلی بیلم، لیکن حسین خوش شی نمایه، موگه آدم اصلی بیله، لیکن احتیاط مونی. از او خاطر دیگه امی دو گلدان ره ایشتم ما. پیشی TV ام دیگه ما یک دنه گلدان شیشه‌ای کدی گلی پلاستیکی ایشتم. ای ره ام دیگه زیادتر ټایم از خاطر دانیال بال نی، چرا که دانیال زیادتر ټایم گلدان شی ره بغل مونه، گلای شی ره تیت مونه دیگه. از ترس ازی که خدای نخواسته گلدان شی ره میده کده خود خو ره اوگار نکنه. بس دیگه زیادتر ټایم بال مونی، باز میلی، باز توغ نی که د جان شمو ره، ازو خاطر دیگه زیاد دلیر ایشته نمیتنی. یالیم دیگه موری طرفی بیڈروم. ای هم استه سالون مو، یالیم موری طرفی کیچن. ای هم استه خانه ما دیگه طرف مینگرین دیگه، دانیال هم درو گلا ره از منه گلدان بدر مونه. بس ما دیگه طرف TV دو دنه شمدان ایشته بودم، او ره هم دیگه دانیال نمیله، کوشش نه که شمای شی ره بدر کنه، خراب کنه. بس امی شمدان هم دیگه یک کم کنارای شی تیز استه، میتنه که دانیال کد شی دستا خو اوگار کنه یا خدای نخواسته دیگه کد شی بازی کنه یا بله شی بپره. ازو خاطر دیگه ما اینا ره هیچ کدام شی ریلکس یا که دلیر ایشته نمیتنم پیش TV. ما یک تشکری خاص از تمام دوستا مونم که تا حال مره حمایت کدین و امید مونم که تا آخر مره امیتا حمایت کنین. ای هم بود ولاگ هوم تور ما. امید که خوش شم بایه. اگر خوش شم آمد ضرور لایک، کامنت، شیر کنین اور اگر تا بال چینل ما سبسکرایب نکدین، پلیز چینل ما سبسکرایب کنین. ما هم ولاگ خو امینجی ختم نوم. شمو هم زیاد خیال خو بیلین. برای فی الحال خدا حافظ.